بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Dear students of the General Secondary Certificate, welcome back to your program مدرسة على الهوى. This is our first session in this academic year. I wish you all the best of luck in this year. I wish you all of you that can achieve the marks, the high marks that prepare you to the college that you dreamt with. Today, inshallah, we will start with the first lesson in our syllabus, chemistry syllabus, which is transition element. Actually, in the beginning, I need to introduce my syllabus to all my students. The chemistry syllabus divided into 5 chapters. The first chapter discussed the transition elements. So we will start with this chapter. This chapter depends on some information that you already had in the secondary stage. So I will remind you with some information that I need them in my lesson today, inshallah. I wait for your questions if you need it. Follow us. Okay. In the beginning, I need to remind you with the electronic configuration. What can we do to make an electronic configuration for electrons of an atom? I remind you with firstly what's meant by electronic configuration. Electronic configuration means distributing electrons on sub-levels that we had learned in secondary. So in the secondary we learned to make electronic configuration according to the nearest noble gas. How we could do it according to the nearest noble gas? ازاي كنا بنعمل electronic configuration تبعا لأقرب noble gas؟ كنا بنقول لكم these are the lines, about 7 lines, 1, 2, 3, 4, 5, 6 and 7. Here we will make a model for the sublevels distributed according to the periodic table. This is 1s, 2s, 3s, 4s, 5s, 6s, 7s. And this is 2p, 3p, 4p, 5p, 6p, and 7p. Here we have starting from period 4, this is period 4. In period 4, we will start with the D sublevel 3d, 4d, 5d, and 6D. Starting from period 6, we start with the sublevel 4F and then 5F. And here we have the noble gases, helium, neon, argon, krypton, xenon, radon, atomic number 2, 10, 18, 36, 54, and 86. هقول لك كلمة كده لطيفة كنت متعودة أقولها دايما لأولادي، إنه النوبل جاسز إحنا ممكن لو خدنا الفيرست لتر فروم إيتش نوبل جاز هنعمل نيم هناك أهو هناك زر. إحنا عارفين إن الإكس في الإنجلش لما بتبقى في البيجينينج أوف ذا وورد بتتنطق زي. This is the word that explain the noble gas. لو حفظت أول atomic number، أول عدد إلكترون في أول noble gas، كل مرة هتضيف 8 8 18 18 and 32 8 8 18 18 32. شوف أنا بنغمها لك إزاي عشان تفتكرها معايا. أوكي، طب الطريقة دي أنا هستخدمها إزاي؟ عايزين نفتكر إن الـ S sub level كان فيه orbital واحد. Orbital ده البيت اللي فيه الإلكترونز. فيه 2 إلكترونز spin opposite to each other. بعدين الـ P sub level فيه 3 orbitals each one carry 2، وكنا بنوزعهم single الأول according to Hund's rule، وبعدين بنعمل الـ pairing. أهو كان Hund rule قال نعمل single وبعدين pairing، عشان كده الـ P آخره 6 إلكترونز، الـ S آخره 2 إلكترونز. بالنسبة للـ D sub level عشان كان في 5 orbitals، كل المعلومات دي انا محتاجاها السنه دي في ثالثه ثانوي، فبدات بيها لاولادي عشان افكركم ازاي بنعمل electronic configuration. ادي بياخد ال 5 electron single
بعدين بوصل لرقم 10 عن طريق البارينج اهي، فالدي بيشيل لغاية 10، والاف كان فيه 7 اوربيتال فبيشيل 14. هناخد عنه معلومة بسيطة السنة دي. الصفحة دي لازم تبقى أول صفحة حضرتك فاكرها من تانية ثانوي. قبل ما ابتدي منهج third secondary لازم ابني يبقى بيعرف يعمل electronic configuration. طب ازاي بعد ما عملت الصفحة دي يا مسز رشا هفتكر اعمل electronic configuration؟ طب بص معايا كده، انا عايزة اعلمك هنعمل ايه اللي هيحصل بالظبط. ان اي element هيجيلك، تعالوا نجرب مع بعض اي element كده ونشوف الالكترونيك configuration بتاعه ممكن يكون ازاي. نبتدي كده مع بعض. لو انا بقول كالسيوم 20، يلا نوزع. حضرتك هتمسك الورقة بتاعتك اللي هي كانت اللي انت كنت لسه محضرها اهي اهي، هتختار اقرب اصغر نوبل جاز لل 20. اقرب اصغر نوبل جاز لل 20 كام؟ 18، ارجون 18. فهيبقى هو ده النوبل جاز اللي انا هبتدي بيه. لاحظ ان بعد الارجون 18 اول سب ليفل هيقابلني بعده 4S، يبقى انا لازم اكتب ارجون 18. انت ما كتبت ارجون 18 سبستيتيوت كل السب ليفلز دي، سبستيتيوت 1S و2S و2P و3S و3P لغايه 3P. اوكي كده عديت 18 الكترون لانك كتبت لي ارجون 18، فانا بكتب كده ارجون 18. اوكي طيب، عايزه برضو اعلمكم حاجه. انت في الجامعه لما ان شاء الله تخشوا هندسات وطبات وصيدلات والكليات الجميله دي، لما بتقول الالمنت وجنبه رقم، الرقم ده غالبا بيبقى الماس نمبر اللي هو الوزن. لكن احنا يعني بنقول لك ارجون 18 بنعديها لك، لكن هي مش مفروض كده، المفروض نقول لك ارجون وبس. انت عارف ان الارجون فيه 18 الكترون، لكن لما بتقول ارجون بتقول ارجون 36 الاتوميك ماس بتاعه او الماس نمبر بتاعه وزنه. فالمهم هناخد ارجون بعده 4s، الاس بيشيل لغايه كام؟ 2 الكترون. يبقى انا كده عملت 20 الكترون وزعتهم كلهم. طب لو انا عندي سكانديوم 21 عايزة اوزعه، هيبقى ارجون 18 او ارجون بس، خلاص اتفقنا 4s2. بعد ال 4s لو رجعنا لورقتنا الجميلة اللي احنا عاملينها بايدينا، مش مستني اي مدرس يعملها لي، انا بعملها بايدي، هلاقي بعد ال 4s في 3d. طب هو الدي بيشيل لغاية كام الكترون؟ لغاية 10. انا عندي فاضل 1، اوكي هكتب 3d1. طيب محتاجك تفتكر ايه تاني معايا؟ محتاجك تفتكر ان ال4S بيتملي الاول لانه lower في الانرجي، فتبعا لأوف باو برينسيبل او building up principle كنا بنملى lower energy level او sub level الاول وبعدين higher one the higher energy sub level او higher energy sub level. فتبعا لأوف باو كنا بنملى الاقل الاول وبعدين الاكتر. This we did it. المعلومة التانية برضو اللي عايزاك تبقى فاكرها ان 4S و 3D are close in energy، قريبين من بعض قوي في الانرجي. عشان كده بعد شوية هنعرف ان عملية اللوزنج بتتم in sequence from 4S then 3D، من 4S الاول بعدين 3D. اوكي طب ليه ببدأ بال 4S في اللوزنج؟ عشان هو sub level with the highest quantum number. يبقى لما بنيجي نعمل losing electrons بيتم من sub level of the highest quantum number. يبقى losing electrons اهو starts by sub level of highest quantum number. quantum number اللي هو جنب sub level ال 4 او 3. مين اعلى، ال 4 ولا 3؟ الاعلى عندي الفور، يبقى انا هلوز الاول من عند الفور. اوكي لغايه كده في مشكله؟ المعلومات دي كلها انا محتاجاها معاك ان شاء الله السنه دي قبل ما ابتدي. ودي كانت ريفيجن سريعه على ثانيه ثانوي اللي انا محتاجاه في ثالثه ثانوي. هنبدا مع بعض السلبس بتاعنا السنه دي على اللابتوب معايا على الترانزيشن اليمنتس. هنبدا كده ونبص معايا كده. انا عندي اول حاجه شابتر 1 ترانزيشن اليمنتس. اوكي طيب السلايد الثانيه بتقول ادي شكل البريودك تيبل. البريودك تيبل قدامي البلوكس التو بلوكس اللي اون ذا ليفت هاند سايد اللي هم بادئ بالهيدروجين والثانيه بادئه بالبريليوم، دول الاس سب ليفل او الاس بلوك. والرايت هاند سايد عباره عن البي بلوك
والدي بلوك ان ذا ميدل والاف بلوك بيلو. يبقى انا كده عندي على السكرين شكل البيريودك تيبل، اللي على الشمال اس بلوك، اللي على اليمين البي بلوك، اللي في النص الدي بلوك، واللي تحت الاف بلوك. هنعمل سكيماتيك دايجرام مع بعض على الداتا شو ولادي. ادي منظر البيريودك تيبل، دول اس بلوك اون ذا ليفت هاند سايد. بص معايا كده على الداتا شو، والرايت هاند سايد في 6 جروبس اهم، 1 2 3 4 5 6 البي بلوك. في الميدل 10 جروبس، 1 2 3 4 5 6 7 8 9 10 الدي بلوك. وجاي من الدي بلوك من بيريود 6 وبيريود 7، الاليمنت اللي هنا وهنا نازل من هنا، ادي اف بلوك عبارة عن 2 سيريز، هي كلهم دي اسمها اف بلوك، تتكون من 2 سيريز، واحدة 4F واحدة 5F. لو سألنا نفسنا ليه الاس بلوك 2 جروبس، عشان عندي 1S و2S. طب البي بلوك عندي 2P 3P 4P 5P 6P 7P 1 2 3 4 5 6 اهم، والنوبل جازز عندي. اوكي نيجي بعد كده الدي بلوك، انا عندي بدأ من 3D اهي 3D، وهنا 4D، وهنا 5D، وهنا 6D. يبقى انا كده بقيت عارف البلوكس بتاعتي belongs to مين. احنا السنة دي كلامنا على transition elements، مين هما transition elements؟ transition elements ال D وال F elements. ال D بنسميهم main transition elements، ال F block بنسميهم، او هنا نكتب الاسم عشان يبقى متشاف، inner transition elements. يبقى دول اسمهم الدي بلوك المين ترانزيشن، والاف بلوك اسمهم انر ترانزيشن. وهنبدا مع بعض نشوف الالكترونيك كونفيجريشن ازاي، او قصه الترانزيشن اليمنتس ايه. لو بصيتوا معايا على اللابتوب، ادي منظر الدي ترانزيشن اليمنتس، عاملين لكم هايلايتد للدي والاف. بصوا كده هم بلوتد باللون الاصفر، عاملين لهم ليبل باللون الاصفر، ادي الترانزيشن اليمنت. فالترانزيشن اليمنت لو بصيت معايا على اللابتوب، بص كده معايا على اللابتوب، اللون الدي، الدي سب ليفل والاف، الاثنين معمولين بلون مختلف عن بقيه البريودك تيبل. الاثنين اسمهم ترانزيشن. اللي فوق اسمه ايه؟ انا سامع حد من ولادي بيجاوب، قلنا مين ترانزيشن اليمنتس. واللي تحت اسمه ايه؟ انر ترانزيشن اليمنتس. اللي فوق الدي بلوك، واللي تحت الاف بلوك. لو عدينا المربعات دي هنكتشف ان احنا بنتكلم على about 60 elements، 60 element، فبيمثلوا more than half the number of elements in the periodic table. هو كتبنا قايل ان عدد ال elements في ال periodic table 112، ف 112 لما نيجي ناخد نصهم فيبقى 60 more than ال half، فمعنى كده ان عدد ال transition elements في ال periodic table more than half the number of the elements in the whole periodic table، في البريودك تيبل كله. اوكي طيب، وده هينقلنا للمعلومه اللي قلناها، ان هم more than 60 elements means more than half of known elements، عددهم بيساوي اكتر من الهاف. classified into two main classes متوقعين، واحده اسمها main transition elements D block، والثانيه اسمها inner transition elements F block. احنا عندنا الD وعندنا الF، احنا السنه دي مركزين في الدي بلوك، وبناء عليه هنبدا شغلنا كله على الدي بلوك. اوكي عايزاك تبص، ادي الدي بلوك عاملينها لك باللون الموف او البيربل. اللون البيربل ده بيقول ان انا عندي الدي بلوك فاوند، لو حبيت اوصف مكانها هقول انها فاوند ان ذا ميدل اوف ذا بيريودك تيبل، موجوده في نص البيريودك تيبل. لو رجعنا للسلايد اللي قبلها
اهي هتلاحظ حاجة، السلايد من فوق فيها ارقام دي، ومن جنبها على الشمال في ارقام. الارقام اللي على الشمال دي اللي هي بنسميها البيريود نمبر، يعني انا لو خدت كده الدي بلوك، ادي قلنا شكل البيريودك تيبل الاولاني اللي كنا عاملينه اهو، بص معايا على الداتا شو ابني اهو، بص معايا كده، احنا عندنا ادي الهيدروجين بيريود، يبقى اللي في الشمال دول اسمهم بيريودز which express the number of energy levels. ده express the number of energy levels. فانا عندي دي بيريود 1، اللي بعده بيريود 2 3 اهي، خلاص 1 2 3 ادي كده بيريود 4، بعد كده 5 6 7. نيجي دي البيريود نمبر اكسبريس ذا نمبر اوف انرجي ليفلز. طب بالنسبه لفوق متقسمين قلنا كده 1 هنا جروب 1 جروب 2، في ترقيمين للجروبس، ترقيم امريكان وترقيم بريتش، كتابك في ثانويه عامه بيفهمك الترقيمين. احنا هنبدا مع بعض بالترقيم البريتش، او يعني اللي احنا متعارف عليه اللي طول عمرنا بندرسه. فعندنا دي جروب 1A دي جروب 2A، بعد كده عندي جروب 3A 4A 5A 6A، بعد كده 7A، بعد كده جروب 0. سبب التسمية جروب 0 لأن الفالنس إلكترونز عنده عدد الإلكترونز اللي هي لوست أور جين 0 لأنها نوبل جاس. طيب نيجي للبيريودز، قلنا دي بيريود 1 وأنا مكملة هنا 2 3، انا مكملة كده، وهنا عندي دي 4 كده 5 6 7. طيب بصوا بقى معايا، هنا جروبس انا مسميه دول A، هنا في النص 3B 4B 5B 6B 7B، بعدين في 3 كولومز بسميهم جروب 8، بعد كده جروب 1B 2B. طب ليه الثلاثة جروبس دول سميناهم جروب 8؟ Because they are similar in properties horizontally more than vertically. الصفات متشابهة وهم horizontally أكتر منهم vertically. يعني احنا عندنا معلومة بتقول إن الإلمنتس in the same group have the same properties. يعني الإلمنتس اللي هنا عندهم نفس الصفات. ده vertically. هنا بقى similarity horizontally more than vertically، التشابه اكتر بالعرض اكتر منه بالطول، عشان كده اعتبرناهم جروب واحده، ان الثلاثه دول كانهم جروب واحده. وهتلاقيني عاملاهم لك labeled بدوتس وترينجلز وريكتانجلز عشان اقول لك ان 3 دوتس دول شبه بعض، و3 ترينجلز دول شبه بعض، و3 ريكتانجلز دول شبه بعض. طيب إيه طريقة الكتابة دي؟ احنا لسه في البريتش. الحقيقة البريتش كانوا يعني مولعين اكتر، او يعني حابين اكتر انك غير انك الارقام تكتبها انجلش انك تتعلم تكتبها رومان. فالوان بالرومان كده اي، فممكن اقول 1 بي اكتبها اي بي كده، و2 بي دبل اي طبعا جنبها حرف البي، 3 بي هكتبها تريبل اي وجنبها البي، الفور بي هكتبها اي في وجنبها بي، الفايف بي هكتبها في وجنبها بي، دي الرومان نمبرز، 6 بي في اي، ما تتلخبطوش بين الفور والسكس، قبل كاني بنقص بعد بزود، يعني قبل الفايف لما حطينا 1 كاني بشيل ال1 فبقت 4، بعدها بقت زودت 1 فبقت 6. 7 B هي نفسها V دبل I B، خلاص جروب 8 V تريبل I ومفيش B، عشان اقول اللي بيسمع ان هي مش one column، B معناها ان هو column واحد عمود واحد، لكن لما اقول لك 8 بس من غير ما اقول لك B بقول لك ببلغك مسج ان هي this is not one column، هي more than one column. وقلنا ليه احنا عاملينها more than one column؟ وقلنا ان الثلاثة horizontally similar than vertically. يعني لغايه كده اعتقد انه ما فيش اي حد عنده اي سؤال، وبرضه احنا على الهوا
اني كويستشن، يعني احنا بنحب قوي اسئلتكم، اتصلوا بينا ان شاء الله رقم هيظهر على الشاشه، عشان احنا عارفين ان احنا سنه جديده وولادي، في ولاد بيبقوا مش حافظين الرقم، فهيظهر على الشاشه دلوقتي قصادكم لو حابين تتواصلوا معانا. طيب احنا دي نظام البريتش. طب نرجع لنفسنا برضو على الداتا شو النظام الامريكان. النظام الامريكان في الترقيم الامور اسهل من كده. 1 2 3 4 5 6 7 ال 8 دي بقت 8 9 10 11 12. معنى كده ان ال 1 بي في الانجليش او في البريتش هي 11 امريكان، وال 2 بي في الانجليش هي 12 في الامريكان. بعد كده 3A بقت 13 14 15 16 17 جروب 18. يبقى اللي بالريد ده، in red ده، this is the American system of numbering the groups in the periodic table. اللي within black this is the British system in numbering the groups in the periodic table. وبالتالي انا كده علمتك طريقتين الترقيم اللي عندنا في الكتاب، عشان لو جالك أسئلة تبقى عارف الأسئلة دي بتتكلم، يعني تعرف تقرأ السؤال، إنه لما يكتب لك الرقم بالرومان أنت عارف تقراه، يعني جوه المعلومة جوه السؤال مكتوبة بالرومان نمبر أنت عارف تقرأ النوم الرومان نمبر. طيب وبالتالي إحنا قلنا إيه هم transition elements؟ elements in which D or F is successively filled with electrons. لو سألتك ليه عندنا D sublevel has 10 groups؟ الرد because D sublevel، ليه D block has 10 groups؟ هتقولي because D sublevel has 5 orbitals each filled with 2 so it has 10 electrons. هنكتب السؤال تاني عشان نبقى فاهمين. يبقى السؤال بيقولي give reason D block has 10 columns أو 10 groups. هقول له because D sublevel has 10 electrons. وإحنا عارفين إن في periodic table each elements increased from the previous one by electron. طيب ال electronic configuration بتاع ال elements دي، أولا إحنا عندنا D block لو ركزنا فيها كده هنلاقيها containing 4 series. كلمة سيريز ولادي هي جزء من بيريود، يعني هنا لسه في الاس وهنا لسه في البي، فدي اسمها بيريود كلها، جزء منها الحتة دي في الدي بلوك، انا بتكلم على الدي بلوك هيبقى اسمها سيريز. So it contains four series. Series first transition series دي بنسميها first transition series، ودي second، ودي third، ودي fourth. اوكي عايز لازم تبقى عارف في معلوماتك كل سيريز بتبدا بايه وبتنتهي بايه. بس قبل ما نعرف كل سيريز بتبدا بايه وبتنتهي بايه، تعالوا نفكركم بالالكترونيك كونفيجريشن اللي لسه كاتبينه في اول الحلقه بتاع السكانديوم 21. لما جينا وزعناه قلنا ارجون، وقلنا مش هننطق الرقم تحت عشان الرقم لما بيتنطق يبقى انا بتكلم على ماس نمبر. ارجون بعد كده وراه 4s2 3d1، مش قلنا كده 4s2 3d1؟ يعني لو عملت generalization تعميم للالكترونيك كونفيجريشن هيبقى هنا النوبل جاس بعده ns2 n minus 1 دي من 1 ل 10. لاحظ n ده الكوانتم نمبر، البرنسبل كوانتم نمبر، هنا الرقم اللي جنبه لو ده 4d3، لو دي يعني لو انا عندي 4s يبقى 3d، لو عندي 5s يبقى 4d، لازم n minus 1، لو عندي 6s يبقى 5d، لو عندي 7s يبقى 6d. يبقى دايما الرقم اللي جنب الاس more than الرقم اللي جنب الدي اللي هو الكوانتم نمبر او البرنسبل كوانتم نمبر ب 1، فيبقى دي n، دي n minus 1 والاس ب 2 والدي من 1 ل 10. ده generalization for the electronic configuration. حضرتك obligated بانك تبقى عارف لي بدايه كل جروب، او انا اسفه كل سيريز، كل ترانزيشن سيريز بادئه بمين ومنتهيه بمين. بص كده معايا على البريودك تيبل هتلاقي الفيرست سيريز بادئه بمين ولادي؟ بادئه بالسكانديوم اهي، لو عملنا لها ليبل اهي هي بادئه بالسكانديوم اهو.
ومنتهيه بالزنك. الاسكانديوم 21 والزنك 30، وابقى حافظ الاتوميك نمبر بتاعه. الياتريوم السكند سيرز start with ياتريوم 39 and end with cadmium 48. الفورث سيرز start with lanthanum 57 and end with mercury 80. الحقيقه الفورث سيرز لان معظمها حاجات لسه new discovered، فكل اللي هنقوله انها بتبدا من period 7 بس، ومش هنقوله بتبدا بمين وبتنتهي بمين، مش علينا. خلي بالك ان الفيرست سيريز الالكترونيك كونفيجريشن بتاعها بينتهي زي عدتها شو ما بوريك 3D، سكند سيريز ب 4D، ثيرد سيريز ب 5D، الفورث سيريز ب 6D. دي بادئه من بيريود 4، دي بيريود 5، دي بيريود 6، دي بيريود 7. فبالتالي هقول له ان الفورث سيريز بتبدا من في بيريود 7 والالكترونيك كونفيجريشن اند وذ 6D، بتنتهي ب 6D. هقول له ان الثيرد سيريز بتبدا في بيريود 6 وبتنتهي بالالكترونيك كونفيجريشن 5D، والسكند سيريز في بيريود 5 ب 4D. يعني اي اليمنت هوزعه هنا هيبقى عندي من هنبقى 5S و 4D من 1، 5S2 4D من 1 ل 10، ودي 6S2 5D من 1 ل 10، خلاص دي 7S2 6D من 1 ل 10، والاولاني هيبقى 4S2 3D من 1 ل 10. لازم ابقى حافظ البدايه والنهايه، مين الاليمنت اللي في البدايه ومين الاليمنت اللي في النهايه، عشان اسئله التشوز او الام سي كيو او المالتيبل تشويس كويستشنز. فحضرتك تبقى حافظ لي بدايه السيريز مين ونهايتها مين، وعارف الالكترونيك كونفيجريشن بتاعها. اوكي، دي اهم حاجه عندي. مكان الدي بلوك فين؟ ان ذا ميدل اوف ذا بيريودك تيبل بتوين اس اند بي بلوكس، اللي كنا بنسميهم في تانية ثانوي representative elements. فالدي بلوك in the middle starting from period 4. اوكي، هنلاحظ ان عند period 6 لو بصينا كده على اللابتوب هنلاقي عند period 6 و 7 هو حاطط لك dots اهي. بص كده معايا يا ابني، حاطط لك dots عايز يقول لك اهي، حاطط لك dots اهي بيوريك المنظر اهو. بيقول لك الدوت دي اهي او الستار دي، دي اللانثانويدز، والدبل ستار دي الاكتينويدز اهي. فدي اللانثانويدز نسبه لللانثانم، ودي اكتينويدز نسبه للاكتينيوم. فدول طالعين من بيريود 6 وبيريود 7. مهم قوي القصه دي، تبقى عارف شكل منظر البريودك تيبل، عارف طريقه الالكترونيك كونفيجريشن اللي احنا اتكلمنا فيها. طيب احنا هنفوكس السنه دي على الفيرست ترانزيشن سيرز. الفوكس بتاعنا السنه دي على فيرست ترانزيشن سيرز اللي هي موجوده في بيريود كام؟ ايوه بيريود 4، اللي هي الالكترونيك كونفيجريشن بتاعها ان اس او 4S2 3D من 1 ل 10. يعني 3D sub level is successively filled with electrons، يتتابع امتلاء المستوى الفرعي 3D فيها بالالكترونز. اوكي، طيب بص كده معايا مين الاليمنتس اللي عندي في الفيرست ترانزيشن سيريز. انا عندي سكانديوم 21، تيتانيوم 22، فانيديوم 23، كروميوم 24، manganese 25، iron 26، cobalt. وتخلي بالك تكتب ال O small letter، first letter capital و second letter small 27، عشان C لو ال O capital هتبقى carbon monoxide which is another which is a compound not element at all. nickel 28، copper 29 and zinc 30. مس رشا، هو انا هحفظهم؟ اه.
طب ما فيش طريقة تساعديني بيها احفظ الاليمنتس دي؟ بص، هو في طريقة كده لطيفة بنعملها مع اولادنا كده، يعني كنوع من انواع ان احنا نساعدك تحفظهم. هتلاحظ ان رمز الاس سي اختصارا لكلمة ساينس، فكأننا بنقراها ساينس تي في، ساينس تي في، كارمن في كوني كوزان، حتة كده فرنسي، ساينس تي في كارمن في كوني كوزان. كده انت حافظهم من اتوميك نمبر 21 ل 30. تعالى نبدأ مع بعض نعمل له الكترونيك كونفيجريشن. السكانديوم 21 هنقول ارجون، مش هننطق بقى ال 18 خلاص. 4s2 3d1، تيتانيوم 22 ارجون، 4s2 3d2، فانيديوم ارجون، 4s2 3d3، كروميوم 24 أرجون. سمع طالب بيقول هنقولها 4s2 3d4. بص بقى معايا، اول ما تلاقي ايدك كتبت دي 4 اعرف ان في something wrong، انت عامل حاجه غلط. مفيش في الكيمستري كلها element atom atom of an element الالكترونيك بتاعها configuration في دي 4 او دي 9، يبقى انا عامل something wrong. ليه بقى؟ لان الدي 4 اسهل لها تتحول الى دي 5. طب هتجيب الالكترون ده منين؟ من عند ال 4s2، فتبقى 3d5 وتبقى 4s1 which is correct، دي الاصح. ال 5 احنا عندنا بتقول ان الاتوم بتبقى more stable، atom is more stable if دي 0 دي 5 دي 10. فانا لما الاتوم بقى دي 5 هي اوتوماتيك بتعمل كده لنفسها، يعني الشكل ده اصلا مش موجود في الكيمستري. بس انا هقول لك امشي عادي، اول ما تلاقي ايدك كتبت دي 4 في اتوم مش ايون، الايون بتبقى بعد ما بتلوز الاتوم ممكن تبقى دي 4، لكن الاتوم لو لقيت ايدك بتكتب دي 4 او دي 9 اعرف ان في سمثينج رونج، انت بتعمل حاجه غلط، انا بعمل حاجه غلط. مفيش في الكيمستري كلها دي 4 ودي 9 في اتوم، عشان لو ما جابلكش الرمز جاب لك اكس مثلا، فما تبقاش حافظ تبقى فاهم وانت بتكتب دي 4 او دي 9 يبقى انت بتعمل حاجه غلط. اوكي؟ طيب ده كده لغايه الكروميوم. طيب مين بعد الكروميوم؟ المنجنيز. بص كده معايا المنجنيز 25 اهو، المنجنيز 25 ارجون، 4s2 3d5، بعد المنجنيز ايرن ارجون 4s2 3d6، كوبالت ارجون 4s2 3d7، نيكل 4s2 3d8، كوبر ارجون 4s2 3d9. ايه ده؟ مس رشا قالت مفيش حاجه اسمها 9 ولا 4 ولا 9، يبقى انا كده عامل something wrong. يبقى الصح انه يبقى ايه؟ انه يجي له الكترون من 4s فتبقى 4s1 3d10. So we notice that there is an odd electronic configuration. في electronic configuration غريب. في حالة الكروميوم 24 بتبقى 4s1 3d5، والكوبر 29 بتبقى 4s1 3d10. فلما يسألني give reason there is an odd electronic configuration in chromium and copper هقول because the d sub level if it is half filled as in case of chromium or completely filled as in case of copper this means that the atom is more stable. اخر حاجه عندي الزنك 30، وهرجع تاني اقول لكم السؤال بتاع الكروميوم والكوبر ارجون 4s2 3d10. ده
كان اخر سؤال، كان اخر الكترونيك كونفيجريشن عندي للترانزيشن اليمنتس، ولاحظنا ان الكروميوم والكوبر فيهم something different. فالسؤال بيقول لي give reason the electronic configuration of chromium and copper is anomalous or odd. So weird. غريب. هقول له الإجابتي لازم ان انا اعمل electronic configuration because chromium هيبقى الالكترونيك configuration 3D5. So the D will be an electron transfer from 4s to 3D to make the atom to make the sublevel half filled with electrons. So the atom will be more stable. The same for copper 29 argon in 4s1 3D10. So it's completely filled sublevel, D sublevel. So the atom, due to transferring of electron from 4s to 3D, so the atom will be more stable. وبناء عليه احنا كده اتعلمنا ازاي بنعمل electronic configuration للelements او للtransition elements كلها، واتعرضنا لكل الجيف ريزنز اللي عندنا. دلوقتي لو مسكنا الترانزيشن اليمنتس على اللابتوب واتفرجنا عليهم بتوع الفيرست سيرز اللي هي بادئه بالسكانديوم ومنتهيه بالزنك، المنظر اللي قصادي ريبريزنت ذير ويت ريشيو، ذير ويت ريشيو ان ايرثس كراست، نسبه وزنهم في القشره الارضيه. انا عايزاك طبعا طالب هيسألني مسز رشا انا هحفظ التيبل دي؟ لا، هي حتى مكتوب عليها في الكتاب فور ريدنج اونلي. طب جاست ميمورايز، انا عايزاك بس تبقى فاكر مين الاليمنت اوف ذا ليست برسنتج اوف ويت ان ذا ايرثس كراست. بص كده معايا على الجدول كده تاني على اللابتوب، مين الاليمنت ويتش اليمنت هاز ذا لوست برسنتج. بص كده هنكتشف انه اهو ادي الاليمنت اوف ذا لوست برسنتج which is scandium. الscandium ال percentage بتاعته 0.0026. which element has the highest percentage؟ بص كده معايا هنلاقيه الايرون 5.1%. بس تبقى عارف مين الليست ومين الموست او الهايست percentage. لو جمعت الارقام دي كلها هكتشف اكتشاف جميل قوي. ايه هو؟ ان all the elements of the first series form less than 7% of the weight of the earth's crust. بيمثلوا اقل من 7% من وزن القشره الارضيه. طب تقصدي ايه بالكومنت ده يا مسز رشا؟ معنى كده ان البرسنتج بتاعتهم في الايرث كراست is very small. But although it is very small percentage of abundance or of weight in earth's crust, but they have great economic importances in our life. بالرغم من صغر نسبة تواجدهم في القشرة الأرضية إلا أننا بنعتمد عليهم بنسبة كبيرة جدا في حياتنا. سجل معايا دلوقتي أو اكتب معايا، احنا متفقين ان احنا في حصة الكيمستري لازم يبقى معانا الكلاس وورك اقلامنا كالكوليتر. في الكلاس وورك هنكتب، يعني بص حبيبي احنا دلوقتي الكيمستري ده صعب وزمايلي السنة اللي فاتت مش عارفة جابوا درجات، مش الكلام ده غلط. الكيمستري هي مش صعبة، هي قد تكون معلوماتها طويلة وكتيرة، بس طلبة العالم كلهم اللي في الهاي سكول في كل أنواع التعليم أيا كان نوع التعليم لازم ياخد الانفورميشن دي. ده ما يقل يعني بجد ما بيقللش من مستوى المعلومات المقدمة في الكتاب المدرسي في المرحلة دي، وانت طالب بتنهي مرحلة تعليم ما قبل الجامعي، أكبر مرحلة في وزارة التربية والتعليم، ما ينفعش تخش جامعة من غير المعلومات دي. ففكرة انه لا ده صعب والكلام ده غلط. طب امال المشكلة فين يا ميسيز رشا؟ المشكلة انه المنهج طويل كبير، بس ده موجود في كل الدنيا كده. طب الحل؟
انا عايزاك معايا كده بالورقه والقلم واحنا ماشيين ريكورد الكويستشنز اللي بنقولها، سجلها اكتبها. فلما اجي اقول لك انه لازم هيجي لك اخر السنه سؤال عن منشن وان يوز، اذكر استخدام واحد، ده بسؤال بدرجه، فانت كده السؤال ده انت ضمنته. فانا دلوقتي هدخل على اليوزز، انا بقول ان الترانزيشن اليمنتس دول البرسنتج بتاعتهم في الايرث كراست less than 7%، ورغم ذلك they have many uses. فانا هبتدي اذاكر مع ابني دلوقتي مين uses of the transition elements of the first series. حضرتك اليوزز دي هتبتدي معانا تبقى فاهمها وتحفظها. لازم يكون في سؤال بيتست الميمورايزنج بتاعك، حفظك. فده سؤال بدرجه احنا ضامنينه. فلما في سؤال كده هنكتبه في كراستنا mention one use of the following elements، كل element هيجيب لك اسمه عليه one use لازم تبقى حافظه. عايزه كمان معلومه عايزه اوصلها لك، هشرحها لك هنا على الداتا شو. ايه هي؟ انا عايزاك تبقى علميا مفرق ما بين كلمه element والوي وكومباوند. بمعنى في الامتحان بيقول لك mention one use for titanium. طالما قال titanium يبقى he's discussing titanium element. لان في titanium aluminium alloy. الالوي معناها ان two elements molten together او melt together، مسيحاهم مع بعض. No chemical reaction takes place between them. They just melt together. مجرد سايحين على بعض. زي في الذهب في حياتنا، الذهب اللي بنلبسه اللي هي الستات بتلبسه، الذهب ده عباره عن جولد وكوبر، نحاس وذهب. طبعا نسبه الذهب اكتر. طب احنا ليه بنعمل كده؟ to achieve preferable properties for the element اللي هو الجولد. الجولد بطبيعته ما بيتشكلش. طب ازاي يا مسز رشا بيبقى خواتم وسلاسل وحلقان ازاي؟ لما بنضيف له نسبه الكوبر بيبقى طريقة تشكيله أسهل. عشان كده سبحان الله كل ما يكون في تشكيل أكتر في الذهب، خاتم وردة، مش عارفة سلسلة عاملة إزاي، الحاجات دي معنى كده إن نسبة الكبر عالية شوية، بس ما بتغطيش على نسبة الذهب. أوكي؟ لكن كل ما الذهب كان بلوك، يعني اللي هو الجنيه الذهب، الحاجات اللي بتتصب قوالب، السبايك، ده معناه إن نسبة الكبر فيها قليلة ونسبة الذهب هي الأعلى. So this is alloy because the two elements melt together. سايحين على بعض. طيب الكومباوند اقول لك titanium dioxide. حضرتك تقصدي ايه يا مسز رشا من المعلومه دي؟ اقصد لما هو يجي يقول لك mention one use for titanium يبقى he means the uses of titanium element. لما يقول لك titanium aluminium يبقى بتتكلم على ده الالوي. لما يقول لك titanium dioxide يبقى انت بتتكلم على ده. يعني انت في الامتحان لازم تبقى عارف اليوز ده بتاع element ولا alloy ولا compound. والحقيقة مش في كله في المشكلة دي، في elements الأمور فيها مش متقسمة element و compound و alloy، لا الموضوع على بعضه خلاص. يبقى انت من حقك يعني لو سألك على الاسكانديوم، الاسكانديوم ما فيهوش اليوز بتاعه as an element، في alloys بس، خلاص يبقى هتقول له اليوزز as alloy. انت هتجيب منين؟ لكن لما يكون اصلا الدرس في الكتاب او المعلومة في الكتاب متقسمة element والوي وكومباوند وهو يقول لك تيتانيوم element، يبقى انت تقول الاجابه على اساس التيتانيوم element. بيسالك على الوي الوي، كومباوند كومباوند. والله انت اخر السنه الامور يعني نسيت، فاحسن ما تسيبها فاضيه اكتبها، يعني تاخد جزء من الدرجه احسن ما تسيبها فاضيه بصفر. فاهم قصدي؟ يعني ما تلخبطش بين element والوي وكومباوند. اوكي؟ لو هو اوريدي المعلومه مش مقسمها لك يبقى انت مسموح لك تكتب اي حاجه فيهم، لكن متقسمه ده element ده alloy. وهنشوف مع بعض في الشرح دلوقتي اذا كانت متقسمه ولا لا، في بعض الاليمنتس متقسمه وفي بعض الاليمنتس لا. اوكي؟ طيب المعلومات دي كلها هتخلينا نفتح على اجابه السؤال اللي هو mention one use. طيب نبدا مع بعض كده نشوف السؤال اللي انا بقصده. ادي الاسكانديوم. اولا ده شكل الاسكانديوم في الحقيقه، هو سيلفر كده. اولا الترانزيشن اليمنتس كلهم وهم في صوره اليمنت شكلهم سيلفر جراي فضي رمادي. اوكي؟ الاسكانديوم احنا عارفين ان هو فاوند ان سمول كوانتيتيز. طب انا هقول لك حاجه، السمول كوانتيتي دي متوزعه على لارج اريا في الايرث كراست، يبقى تو فايند ات از ات ايزي اور ديفيكولت؟ هو نسبته صغيره
ومتوزع على مساحة كبيرة، يبقى أنا سهل عليا ألاقيه ولا صعب؟ لا صعب. وبناء عليه لما يقول لي scientific term، سؤال اللي بنسميه high level thinking questions، يقول لي the rare elements in the rare element in the transition first transition series، مين الاليمنت اللي كان نادر في الفيرست سيريز؟ هيبقى الاسكانتي. ليه رير؟ because it has small quantities distributed over large area in the earth's crust. هو اصلا نسبته صغيره ومتوزع على مساحه كبيره، فيبقى منطقي ان انا عشان الاقيه it's I will face some sort of difficulty، لازم هواجه نسبه صعوبه. اوكي، ده شكله واتفرجنا عليه. طيب المعلومة التانية عنه اليوزز، سبحان الله بالرغم ان هو رير بس has many uses، عنده استخدامات معقولة. اولا لاحظ كده، بعد ما هقول الاستخدامات هسألك السؤال التقليدي، انت شايفه element ولا alloy ولا compound؟ هتقولي والله يا مستر انا شايفه كذا بس هو حتى مش محدد، وبناء عليه خلاص يبقى انت من حقك تجاوب بأي طريق. I'll wait for you, we are going to a break. Wait for me after the break. Welcome back dear students. إن شاء الله هنكمل السيشن بتاعتنا على الـ transition elements uses. وقلنا إن ده سؤال امتحان إن شاء الله مضمون. Mention one use for the following elements. بدأنا بالسكانديوم، عايزين نشوف الـ uses بتاعته معايا على اللابتوب. أولاً when adding a small ratio of it to aluminium forms light and strong alloy that is used to make fighter jets. احنا مش عايزين نقرا بس عايزين نبقى فاهمين اللي حاصل. ان الالومنيوم معروف عنه انه light metal، metal خفيف، عشان كده بنستخدمه. كان زمان بيستخدم في making chases او bodies بتاعه الايروبلينز. الطياره الميج فايتر جت هي طياره صغيره، ومن ضمن مواصفاتها انها تتحرك بسهوله في الجو وتناور زي ما بيقولوا. So we need it to be more or to be lighter، عايزينها اخف ما يكون. اكتشفنا ان احنا لما نحط سكانديوم على الالومنيوم، يعني احنا كده بنتكلم في الوي، هو كده في الامتحان في اليوزز مش موضح، بس لما بنحط سكانديوم على الالومنيوم از الوي انا كده بخلق الوي. مالها بقى الالوي دي؟ لايت and strong، خفيفة وفي نفس الوقت قوية جدا، لأن الطيارة الميج هي عبارة عن طائرة مقاتلة. ف use it to make fighter jets. اوكي طيب number two، added to mercury vapor lamps to produce highly efficient light similar to sunlight so it is used at night in TV imaging or shooting. طبعا زمايلنا في التلفزيون هم اللي عارفين الكلام ده في التصوير. اللمبات لو انا عايزه الاضاءه بتاعتها تبقى مور افيشنت فبضيف على الميركري فيبر اللي جوه اللمبه سكانديوم، فبالتالي الافيشنسي اوف ذا لايت انكريز، كفاءه الاضاءه بتزيد لدرجه انه التصوير بيها بيبقى كأن لو بصور بالليل، يعني عندي مثلا نهار ليل خارجي حاجه بصور بالليل، هكتشف ان لو سلطت الضوء ده على الناس اللي بتتكلم او الممثلين او وات ايفر مين، هكتشف ان انا كاني بصور بالنهار. بيعمل تي في ايمجينج او شوتينج لايك سان لايت، شبه السان لايت، وبناء عليه هيبقى عندي المنظر اللي هو بنتكلم عليه بالنسبه للسكانديوم. طيب ده ينقلنا للسلايد الثانيه، او بنتكلم على الاليمنت الثاني التيتانيوم. التيتانيوم it is as strong as steel، في قوه الصلب but less dense، بس خفيف زي ما انتم شايفين الصور. بستخدمه في الامبلانتنج اوف تيث اند ارتفيشال جوينتس، في زراعه الاسنان وفي المفاصل الصناعيه. ده استخدامات التيتانيوم بس، يعني از ان اليمنت. طيب لو جه قال لي هنا اتس الوي وذ اليمنت او وذ الومنيوم، يبقى انا كده اتكلمت عليه كاليمنت. قلنا كاليمنت بيستخدم فين؟ في الامبلانتنج تيث وفي الارتفيشال جوينتس. طب اتس الوي وذ الومنيوم، ات از بريفيرد ان ذا مانيفاكتشر اوف روكيتس اند سوبرسونيك اير كرافتس، الطيارات الاسرع من الصوت والصواريخ. ليه؟
لو سألني give reason it is preferred in the manufacture، ان انا هاخد تبقى اللي هو الالوي بتاعة التيتانيوم والالومنيوم، تبقى السوبرسونيك ايركرافت او الروكت مصنع من الالوي دي، because it keeps its strength at high temperatures opposite to aluminium alone. يعني ايه keeps its strength؟ بيحتفظ بقوته في درجات الحرارة العالية على عكس الالومنيوم لوحده. وبناء عليه انا كده حسنت صفات الالومنيوم وعملت الوي كويسه. طب from the most common titanium compounds، يبقى I'm talking now about the compound. خدتوا بالكم من اللي انا قلته في اول القصه؟ قلت لك لو بيسالك على element لوحده ده موضوع، لو بيسالك على alloy ده موضوع تاني، لو بيسالك على compound ده موضوع تالت. فتركز هو طالب منك ايه. في حاله الاسكانديوم كانت الامور مش متقسمه، ما كانش فيه element وcompound والloy، كان كلهم such as alloy، فمش هيجي يقول لي alloy، هيجي يقول لي scandium uses وخلاص، فانا ساعتها هجاوب على اساس alloys. فهمنا؟ طيب is titanium dioxide that is used in the manufacture of sunblocks, cosmetics and creams. كريمات sunblock اللي هي الحمايه من الشمس، الكريمات دي بتبقى داخل في الانجريدينتس بتاعتها. لو كلنا قرينا على العلب هنلاقيهم كاتبين لنا titanium dioxide، من المكونات titanium dioxide. ليه؟ because it's nanoparticles used to protect skin from the harmful ultraviolet rays. النانو بارتيكلز بتاعته، لان هو في صوره كريم بتبقى البارتيكلز بتاعت التيتانيوم دايوكسيد صغنطوطه جدا، فبروتكت سكين فروم ذا هارمفول ultraviolet rays، وده بيبقى حامي للجلد من اشعه الالترافايلوت او الفوق البنفسجيه الضاره. اوكي، يبقى انا كده الإجابة زي ما احنا ما شايفين كده على اللابتوب، because its nanoparticles prevents UV rays from reaching skin. يبقى أنا كده خلصت التيتانيوم. أنا جايبة لك صور للسوبرسونيك ايركرافت، للروكتس، للسان بلوكس، ودول كلهم بيدخل في صناعتهم مين؟ التيتانيوم. نيجي للفانيديوم، its uses. عايزك بقى تركز معايا كده معلش. أولاً الفانيديوم ميكسد ويز ستيل ان فانيديوم ستيل الوي. بص معايا كده على الداتا شو، عايزه اشرح حاجه. هو كاتبها لي ستيل فانيديوم الوي. ايه اللي ممكن يحصل زي ريفريزنج للجمله دي؟ يعني اعاده كتابه، كتابه بصيغه ثانيه، بدل الستيل ممكن يقول ايرن فانيديوم الوي، وممكن بدل ايرن يقول فيرو، لان سبب ان الرمز بتاع الايرن اف اي ان هو اسمه باللاتن فير، فالفيرو ده فيرو فانيديوم الوي، ده عشان اسمه باللاتن فيرو. يبقى الثلاثه دول حاجه واحده، مش محتاجه اتلخبط. يبقى يا يقولها لي ستيل فانيديوم الوي، يقولها لي ايرن فانيديوم الوي، يقولها لي فيرو فانيديوم الوي. الفيرو فانيديوم الوي زي ما احنا شايفين كده على اللابتوب used in car springs. الكار سبرينج اللي هي مساعدين العربيه اللي هم بيبقوا على شكل سوست زي ما احنا شايفين كده في المنظر. السوست دي بتبقى معموله من الفيرو فانيديوم الوي. اشمعنى؟ لانها بتبقى هاردر وريزيست كروج، بتبقى اصلب وبتقاوم الصدى، واحنا عارفين ان الجزء الاسفل من العربيه لازم يكون محمي من الصدى، لان العربيه بتبقى بتمشي في ميه والكلام من ده، يعني اقصد اقول مطره او كده. طيب المنظر التاني، الازازه اللي جنبي دي، ده لون الفانيديوم بنتاكسايد. الفانيديوم بنتاكسايد لونه يلو، وعشان اللون اليلو ده انا بستخدمه في السيراميك والجلاس اندستري باي يلو داي، ان انا في صناعه السيراميك او صناعه الازاز ان انا احط له صبغه لونها اصفر، ده بيبقى ماده الفانيديوم بنتاكسايد. يبقى انا خلي بالك الفانيديوم عندي لما استخدمته في صوره يا الوي يا كومباوند. الكار سبرينجز الوي، فيروفانيديوم الوي، والفانيديوم بنتاكسايد V2O5 كان مستخدم في صوره كومباوند. ادي رمز الفانيديوم بنتاكسايد، بص كده معايا على الداتا شو، V2O5 بنسميه فانيديوم بنتا اوكسايد. الفانيديوم بنتاكسايد اول استخدام ليه نتيجه اليالو كلر، بستخدمه في السيراميك والجلاس اندستري تو دايت وذ يالو كلر.
خلاص يبقى الاستخدامات قصادي كده على اللابتوب. بص معايا، فانيديوم بنتا اوكسايد يوزد ان از داي ان سيراميك اند جلاس اندستري. الاستخدام الثاني كاتاليست ان هايلي كوندكتنس ماجنتس اند سلفوريك اسيد اندستري باي كونتاكت ميثود. الحقيقه الحته دي عايزه شويه شرح كده صغيرين عشان نبقى فاهمين الكلام، مش مجرد كلام بنقوله بس. احنا عندنا في حاجه قصه انه الفانيديوم بنتاكسايد كاتاليست في الهايلي كوندكتنس ماجنتس في المغناطيسات عاليه التوصيل، دي اوكي مفهومه ان انا هستخدمه ككاتاليست، يعني بيسرع الاداء بتاع الماجنت. لكن ان انا استخدمه ككاتاليست في الكونتاكت بروسيس اللي هي اليوزد از سلفوريك اسيد اندستري، دي اللي احنا مش فاهمينها. والحق احنا قدام في الدرس ده قدام هيجيب لي سيره الكونتاكت بروسيس، فيعني هنقولها الشيء بالشيء يذكر. انا عندي الكونتاكت بروسيس هي used in industry of sulfuric acid. اوكي؟ طيب ازاي؟ S plus O2 هيديني SO2 gas. خلي بالك انت obligated بالphysical state اللي هي solid وجاز. S اختصار solid وجي اختصار جاز. هنيجي ناخد اتنين من الـ SO2 وهو في صورة جاز، وفعله مع أكسجين برضو وهو في صورة جاز، في وجود الفانيديوم بنتا أوكسايد as كاتاليست عشان أحضر سلفر ترايوكسايد جاز. الطريقة اتسمت contact method أو contact process، طريقة التلامس، because we contact between two gases on the surface of vanadium pentoxide as catalyst. بنلمس التو جازز دول مع بعض على سطح الكاتاليست. عارفين ان الكاتاليست ما بيدخلش في التفاعل، هو بس بي change the rate، بيأثر في سرعة التفاعل. بعد كده ال SO3 ده لما هدوبه في مية اهي في صورة جاز، اهي بص معايا كده، والمية liquid، هيديني H2SO4 aqueous. aqueous يعني محلول، حاجة دايبة في حاجة يبقى aqueous على طول. اوكي؟ فدي الطريقة دي اسمها الكونتاكت بروسيس، استخدم فيها الفانيديوم بنتاكسايد از كاتاليست. يبقى انا اكتشفنا انه الفانيديوم بنتاكسايد بيبقى كاتاليست في الهايلي كوندكتنس ماجنتس في الكونتاكت بروسيس اوف سلفوريك اسيد اندستري. اوكي؟ طيب نيجي بعد كده الكروميوم. بص بقى معايا على الجمال. اولا افكرك الكروميوم عشان ما تنساش، احنا قلنا ان الكروميوم، بص معايا كده على الداتا شو، قلنا ان الالكترونيك كونفيجريشن بتاعه مختلف. 4s1 3d5 قلنا ليه عملت مع الحركه دي، تو بي مور ستيبل، صح؟ بص معايا بقى على اللابتوب الكروميوم. انا جايبه لك ووتر ميكسر، خلاط ميه، الشايني اللي فيه، المنظر اللي بيلمع ده كروميوم. معنى كده ان انا بستخدم الكروميوم for coating metals to give it shiny appearance and to resist corrosion. انا بستخدمه في طلاء المعادن الاخرى عشان يديها منظر لامع ويريزيست الكوروجن ويقاوم الصدأ. المفاجأة بقى ان الكروميوم very active element. يعني ايه element very active؟ نشيط جدا، يعني بيتفاعل، فبيتفاعل مع الاكسجين بتاع الاير. طب ما هو الكروميوم لو تفاعل مع الاكسجين بتاع الاير بقينا بنتكلم في كروميوم اوكسايد، يعني طبقه غير الكروميوم. فمعنى كده ان الطبقه اللي غير الكروميوم دي يبقى انا بتكلم على لحاجه مش بتلمع، طبقه الاوكسايد زي الصودا كده مثلا ما بتلمعش. سبحان الله، الكروميوم في حاجه غريبه، بالرغم انه بيعمل الاوكسايد لاير الا ان طبقه الاوكسايد دي سبحان الله بتبقى protective layer for the rest of the chromium، طبقه حمايه للكروميوم اللي تحتها. تعال نفهم ازاي مع بعض. انا هتصور معاك انه ده شكل كروميوم اتومز اهي. بص معايا كده، دي الكروميوم اتوم. اي ميتال بتبقى الاتومز بتاعته closely packed orderly arranged جنب بعضها ومرتبه جدا على اعتبار انه solid، والانتر موليكولار سبيس الصغيره. يبقى دي مين؟ الكروميوم اتومز، يعني دي بيس اوف كروميوم. الاكسجين لما بيبقى بره
بيتفاعل مع السيرفيس كروميوم اتومز يعمل اوكسايد لاير. يعني ايه اوكسايد لاير؟ يعني كروميوم اوكسايد. تكون النتيجة ان المولكيولز تكبر، الاتومز تكبر اهي، تكون النتيجة ان الكروميوم اللي جوه بقى protected by كروميوم اوكسايد لاير، that المولكيول سايز بتاعها اكبر، that prevent further reaction of oxygen with the inner layer، مش عارف يوصل لجوه. الظاهرة دي خدناها في تانية ثانوي تحت اسم الباسيفيتي. يبقى الكروميوم في حاجة غريبة، ان although it is very active but it resists corrosion، بيقاوم الصدى. How؟ due to passivity. اكتب passivity كده واخد الدرجة يا ميسيز رشا؟ لا، اشرح لي ايه هي الباسيفيتي. انا عايزة افهمك حاجة بخصوص ورقة الامتحان. دلوقتي احنا طول السنة قايمين بالواجب معاك، طلبة كتيرة متابعينا وماشيين معانا من القاهرة ومن محافظات تانية، يعني بجد بنبقى سعداء بيهم جدا وبأسئلتهم وبتواصلهم معانا. قاعدين نشرح لك وبتقولوا بتفهموا وبنفهم منكم، الحقيقة البرنامج عامل اللي عليه وزيادة. طب لو سمحت بقى، فرقة الامتحان اعكس الموضوع. يعني ايه اعكس الموضوع يا مسز رشا؟ يعني زي ما انا فهمت سيادتك طول السنة، انت كمان فهمني فرقة الاجابة باجابتك. انا لما اجي اقول لك give reason chromium very active but resist corrosion، ازاي نشيط وبيقاوم الصدى؟ هتقول لي ايه؟ due to passivity. طب بالله عليك لو انا كنت جيت قلت لك الاجابه كده دلوقتي وما شرحت لكش ايه هي الباسيفيتي، كنت فهمت؟ لا، هتقول لي due to passivity which is formation of non porous oxide layer above the metal prevents its further reaction with air. تكون طبقه من الاوكسايد non porous يعني غير مسميه، ما فيهاش خرم ابره، prevent further reaction with atoms with air، ما بين الكروميوم والهواء، وبناء عليه اهي اهو الجيف ريزون اهو. بص كده معايا، the metal is highly reactive but resists the effect of atmosphere because of formation of an oxide layer on its surface. Volume of the oxide molecules is bigger than the volume of chromium atoms and a non-porous oxide layer is formed which prevents further reaction with oxygen of the air which we call it passivity. وهذه الظاهرة نطلق عليها اسم passivity. اوكي، يبقى احنا كده دي اجابة model answer. انا كتبت يا مس رشا due to passivity وخلاص. طب يبقى انت كده، انت هي اسمها لجان تقدير الدرجات، هو يقدر اللي هو عايزه بقى، يديك نص الدرجة ربعها ما يديكش. لكن لما بتكتب الإجابة في complete answer انت ما بتسمحش لحد انه ينقصك. هينقصك ليه؟ ما انت كاتب الإجابة، انت فهمتني. ما هو يا ميس اللي بيصححوا بتوع كيمستري. يا سيدي ايوه فاهمه، بس يعني ما تزعلش مني، هو انا وانا بشرح لك ما انت بقيت بتاع كيمستري وانا بشرح لك. ما انت اعكس بقى الايه واشرح لي، افهمني، طلب مش صعب. اوكي طيب، ده هينقلنا الى جيف ريزون الثانيه. احنا قلنا it used in it is used widely used to plate other metals. ليه بنستخدمه في طلاء المعادن الاخرى؟ يعني انت الووتر ميكسر، خلاط الميه اصلا بيبقى معمول من الستيل. طب انا بقى او الحديد، انا بقى بحط عليه طبقه كروميوم ليه؟ الاجابه اهي، to give them shiny corrosion resistant coating، طبقه لامعه مقاومه للصدى. بص متنغمه اهي، shiny corrosion resistant coating، متنغمه اهي، and tanning of leather، وبيستخدم كمان في دباغه الجلود. يعني ايه دباغه الجلود؟ يعني تحويل الجلد او اللي هو بتاع الحيوان ونحوله الى جاكيت، الى سجاده، الى وات ايفر، جلد يتشاف يتلبس، ما يبقاش فيه الريحه بتاعت الدم او الذبحه او الكلام. فدي اسمها تانينج اوف ليذر، وان انا اسبغه كمان اديله لون. يعني انه الجاكيت الجلد بيبقى لونه بني، لونه اسود في التانينج ده اللي هي الصبغه بتاعته. طيب نيجي بقى، انا كده اللي فات ده كله بتكلم على كروميوم. بص بقى اللي جاي ده، from the common chromium compounds، يبقى انا بتكلم على chromium compounds. زي مين؟ chromium free oxide that is used in making dyes، بيستخدم في صناعة الصبغات. طيب اللي بعد كده potassium dichromate K2Cr2O7 used as oxidizing
ايجنت. افتكر معايا البوتاسيوم دايكروميت ده هيعدي عليك في المنهج بكميات مش طبيعيه. البوتاسيوم دايكروميت كرمز، بص معايا كده على الداتا، شو K2 CR2O7، انا مثلا مياه كوكرو 227 عشان احفظه. البوتاسيوم داي كروميت هو اصل لونه اورنج، used as oxidizing agent، مصدر للاكسجين زي ما انتم شايفين O7. oxidizing agent يعني هيطلع من عنده اكسجين، فلما الاكسجين يخرج من عنده كميه الاكسجين هتقل، فالكلر هيتغير من اورنج تو جرين. يبقى انت معايا كده ان الالوان دي هنحفظها سوا. يبقى لما يدخل في عمليه الاكسديشن يعمل لغيره اكسديشن، هو هيحصل له ريدكشن، فالريدكشن هيحول اللون من اورنج لجرين، هو نفسه هيحصل له ريدكشن فلونه يختلف من اورنج لجرين. اوكي، يبقى used as oxidizing agent يعني source of oxygen، بيدي اكسجين للاخرين. اوكي طيب، ده ينقلنا للاليمنت اللي بعده، نمبر 5، مانجانيز MN25. It is used as alloy, not in a pure form. خلي بالك هو او الاير لازم يبقوا في صورة الوي. قلنا يعني ايه الوي ولادي؟ الوي يعني مختلط بالمنت تاني، الوي يعني انا مخلطاه على المنت تاني، حاطه له حاجة تانية. ليه؟ because it is so brittle، هو هش جدا. انت لو تشوف، احنا شرحنا الكلام ده حتى في الذهب، انت لو تشوف الايرن وهو بيور فورم بيبقى سو بريتل، هش جدا، ما يتعملش منه ابره خياطه من كتر ما هو سو بريتل، من كتر ما هو هش. طب الحل، لازم اضيف له other elements to give it desirable characters to improve its properties، بحط له elements ثانيه عشان احسن صفاته. ف I use it in an alloy form، بستخدمه في صوره alloy. فعشان كده اللي زيه في نفس الصفه، التشابه مع مين؟ مع المنجنيز. يبقى give reason المنجنيز cannot be used in a your form، يعني مفيش حاجه اسمها استخدامات المنجنيز as an element because it is so brittle، بيبقى هش جدا. طيب تعال نشوف، يبقى انا ما عنديش منه element، يا alloy يا compound، صح كده؟ بص كده معايا على اللابتوب، الالوي iron manganese alloy. مين طالب شاطر من طلبه مسز رشا عارف ايه ممكن اللعب اللي يحصل في اسم iron manganese alloy؟ انا سامعة ولادي بيقولوا كلام جميل مبسوطة منه. ايه الكلام الجميل؟ الايرن دي يا مس رشا حضرتك قلتي فيرو منجنيز الوي، وممكن الفيرو دي تبقى ستيل. هو تجاوزا، هو الحق ان الستيل لاسم تاني في الكيمستري، بس تجاوزا بنعديها منجنيز الوي. اوكي طيب، ادي المنظر اهم، ان ايرن منجنيز ممكن تبقى فيرو منجنيز او ستيل منجنيز زي ما قصه الفانيديوم. ده الفرق بين طالب بيذاكر المنهج لمجرد كده يبقى بيقوم بواجب، وفي واحد تاني لا بيذاكر عايز يفهم كل كلمه. بص معايا كده على اللابتوب، ايرن منجنيز الوي used in industry of railway tracks. الريلواي تراكس اللي هي قضبان القطارات، القضيب بتاع القطر لازم يبقى سو هارد، يتحمل صلب عشان يتحمل حمل القطر بركابه، عشان كده بنضيف للايرن منجنيز عشان تو جيت ات هاردر، عشان يبقى اصلب. ف يبقى جيف ريزون ليه الايرن اتحط له منجنيز واتضاف واستخدم في الريلواي تراكس اندستري، بيكوز ات از هاردر ذان ستيل، اصلب من الصلب نفسه لوحده. اوكي طيب، المنيوم منجنيز الوي used in industry of soft drinks cans. الكنزات بتاعت السوفت درينكس اللي هي بنسميها الفود بيفرجز اللي هي المشروبات، بتبقى معموله الكنزات بتبقى خفيفه because it resist corrosion. ما ينفعش اعمل كنز من حاجه بتصدي لان بيبقى فيها فلويد سوائل، حاجه اشرب السائل ده بالصدى دي حاجه تضرني. اوكي طيب، الكومباوندز اوف مانجانيز، طبعا هو لو سالني جيف ريزون ليه الالوي بتاعت الكانز معموله من المنيوم ومنجنيز تو ريزيست كوروجن عشان تقاوم الصدى. الكومباوندز مانجانيز دايكسايد MnO2 يوزد از ا سترونج اوكسيدايزنج ايجنت ان دراي سيل. في البطاريات بتاعت زمان
اللي هي او مش زمان، بطاريات دلوقتي اللي هي البطاريات القلم دي او التورش او وات ايفر، دي اسمها دراي سيل. في داخل التركيب بتاعها مانجانيز دايكسايد يوزد از اوكسيدايزنج ايجنت. قلنا يعني ايه اوكسيدايزنج ايجنت؟ سورس اوف اكسجين، بيطلع اكسجين. بوتاسيوم بيرمنجانيت كي ام ان او 4 يوزد از اوكسيدايزنج ايجنت، خلاص بقينا عارفين يعني ايه اوكسيدايزنج ايجنت، سورس اوف اكسجين. اند از انتي سبتيك، انتي سبتيك يعني مطهر. يعني ايه مطهر؟ ستات البيت الشاطرين الجمال امهاتنا كلنا واحنا وكل البنات المصريات الجميله عارفين انه لما باجي اغسل خضار لونه اخضر، خس، جرجير، بقدونس، بنروح عند العطار نشتري بوتاسيوم بيرمنجانيت. بوتاسيوم بيرمنجانيت هو لونه بيربل وهنتفرج على لونه دلوقتي، بحطه على الخضار بتاعي لان غالبا انواع الخضار دي بتبقى جواها ورمز، جرين ورمز، ديدان لونها اخضر فبتتشال بالغسيل بس ممكن ما كنتش شايفاها. ميزه البوتاسيوم بيرمنجانيت انه بيكلت وبيخليها فلوت، بتقتلها ويخليها تعوم على وش الميه، فيبقى الخضار بتاعي نظيف وزي الفل وما فيهوش الديدان دي، خلاص خلصت منها. اوكي، لو احنا بنستبدله بالخل، يعني لو ما عنديش بوتاسيوم بيرمنجانيت في البيت بغسل الخضار ده بخل. نيجي بقى منجنيز 2 سلفيت، عشان تعرفوا ان الكيمستري داخله في كل حاجه في حياتنا، في اكلنا، في شربنا، في نفسنا، في ادويتنا. هي اكيد الكيمستري من السبجكتس انا الحقيقه بحبها لان انا حاسه انها لايف سبجكت. طيب مانجانيز 2 سلفيت MnSO4 used as fungicide or antifungus، مضاد للفطريات، الكريمات بتاعه الفطريات اللي هي بتعالج الفطر زي التينيا والكلام ده في جلدنا، بالذات الاثليتس الرياضيين اللي بيلبسوا كوتشي كتير وشرابات تقيله، بيبقى فيه فانجاي فطريات. الفطريات دي هتلاقي بيستخدم لها كريمات للعلاج، الكريم هتلاقي في الانجريدينتس بتاعته مانجانيز 2 سلفيت. لو اتفرجت معايا على السلايد الجديده، ادي لون البيربل بوتاسيوم بيرمنجانيت، وادي الكانز، وادي الباتري والريلواي تراكس. طيب نيجي بعد كده للايرن، بص معايا كده الايرن، الايرن 26 its uses used in concrete. concrete يعني خرسانه. يعني ايه خرسانه؟ انا مش عايزاك تبقى حافظ كلام ما انتش فاهمه حضرتك ببساطه شديده جدا. لما بنيجي نعمل عماره بنعمل اللي هي الصبه الاسمنت بتاعتها، الاول بنعمل هيكل البيز بتاعت العماره بالحديد، متحوط بخشب مقفل على الحديد، بملى الحديد من جوه بخلطه عباره عن زلط ورمل واسمنت، زلط ورمل والاسمنت. الخلطه دي لما بتتصب على الحديد بقى اسمه عمود خرسانه مسلح. اوكي، طيب يبقى انا الكونكريت الخرسانه داخل في تركيبها مين؟ الاير. طيب الالكتريك تاورز او البايلونز اللي هي اعمده الكهرباء اللي بتبقى بين المدن وبعضها، هنتفرج على صور دلوقتي. النايفز السكاكين، البايبس اوف رايفلز اند كانونز، بايبس اوف رايفل ماسوره البندقيه اللي بتخرج منها الطلقه، الكانون المدفع، ماسوره المدفع معموله من الايرن برضو. سيرجيكال تولز ادوات الجراحه. قبل ما انقل على 6 و7 عايزه اقول حاجه، لما نلاقي السنين اللي فاتت في اسئله نماذج الوزاره سؤال بيقول لي ان انجينير discussing with a doctor the importance of iron in their work، أهمية الحديد في عملهم. Explain each one says what، اشرح لنا كل واحد هيقول ايه. الانجينير هيقول ان الايرن important in the concrete، هيقول لان هو راجل مهندس، هيقول انها في الالكتريك تاورز او البايلونز لان هو راجل المهندس هو المسؤول عن ابراج الكهرباء سواء الاندستري بتاعتها او توصيل الكيبل. مين؟ المهندس. يجي بقى الدكتور يقول ان الايرن از امبورتنت ان ماي ورك ان اندستري اوف سيرجيكال تولز، ادوات الجراحه. ادوات الجراحه اللي بيستخدمها الدكتور هي عباره عن ايرن. يبقى ده سؤال مش نمطي، واحنا اتفقنا ان نظام البوكلت الجديد مش نمطي. طبعا انا عارفه ان في ولاد كتيره ايه قصه البوكلت، ان شاء الله يعني قرب شويه كده كام حلقه قدام هنفهمك البوكلت ده بنتناوله ازاي ويعني ايه بوكلت وبيحصل فيه ايه، بس المفترض ان في جزء من الاسئله نسبه صغيره بتكون غير نمطيه، يعني مش اللانجوج بتاعتها مش اللي هي الانجليش او عربي، لا صيغه السؤال نفسه
متغيره شويه. فانا لما اقول لك انجينير ودكتور بيناقشوا الامبورتنس بتاعت الايرون في حياتهم، ايه ده احنا ما عندناش في كتابنا حاجه للانجينير والدكتور. انت بقى مانج يعني يوز ات باي يور مايند. المهندس هيتكلم في ايه؟ في خلطه اسمنت او هيتكلم في ابراج كهرباء. الدكتور هيتكلم في ايه؟ في سيرجيكال تولز. اوكي؟ طيب نيجي بقى نرجع لليوزز بتاعتنا. قلنا كاتاليست ان امونيا جاز اندستري باي هابر بوش ميثود. سجل عندك في كراستك سؤال تاني. احنا قلنا ان اول سؤال بيجي لنا منشن وان يوز واحنا شغالين عليه في اجاباته، صح؟ وماسكين كل اليمنت وبنقول لك اجاباته اليوزز بتاعته، فعشان نجاوب سؤال واحد منشن وان يوز، وده قلنا سؤال لازم يجي. السؤال التاني اللي لازم يجي show the contribution of the following scientists in the field of chemistry. هكتب لك السؤال عشان ولادي اللي بيتابعوا معايا وبيكتبوا في الكراسة ياخدوا بالهم من الأسئلة دي. احنا قلنا أول سؤال معايا كده mention one use of the following ويكتب لي بقى أيا كان الإليمنت scandium iron and so on. السؤال الثاني، السؤال الثاني اللي احنا متعارف عليه show the contribution مساهمات of the following scientists in chemistry. قول لي مساهمات العلماء التاليين في مجال الكيمياء. اول عالمين عندنا هابر بوش. هابر بوش ده اسم عالمين. هابر بوش عملوا ايه؟ عملوا الامونيا جاز اندستري، ان احنا بنخلط نيتروجين مع 3 هيدروجين تو رياكت which is a gas وجاز في وجود الايرون as catalyst to prepare امونيا جاز. دي اسمها هابر بوش ميثود. الايكويشن علينا قدام زي قصه الكونتاكت بروسس جاي قدام وبيكلمك فيها، فانا قلتها دلوقتي عشان الشيء بالشيء يذكر. الطريقه دي قلنا اسمها مين؟ هابر بوش. دول اسمهم هابر بوش. اوكي طيب الساينتستس التانيين احنا قلنا ان احنا بنستخدمه as a catalyst in water in conversion of water gas. يعني ايه catalyst in conversion of water gas؟ بحول الووتر جاس. اولا ايه هو الووتر جاس؟ ده برضو من الاسئله المتوقعه، بس يعني في حاجات بتبقى دايما موجوده، بس في شابتر 1 لو انا بمتحنك في شابتر 1 لازم افهم منك ايه هو الووتر جاس. الووتر جاس في الاصل ولادي هو عباره عن mixture of خليط من حاجتين كربون مونوكسيد اند هيدروجين جاز. خدت بالك انا كتبت الكربون مونوكسيد ازاي؟ الاو كابيتال لتر، لكن في الكوبالت بكتب الاو سمول لتر عشان ده كربون مونوكسيد. الميكستشر ده اسمه ووتر جاز. الميكستشر ده يوزد از فيول وقود، هو في صوره جاز. في اتنين علماء اسمهم فيشر تروبش وتروبش قدروا يحولوا الووتر جاس ده من صورة الجاس للصورة الليكويد، وبالتالي الهاندلنج بتاعهم يبقى اسهل في وجود مين؟ الايرون as catalyst. يبقى الايرون عندي، هل دي equation؟ لا، انا بس بشرح لك انه حولهم من جاز لليكويد وهو used as fuel، بيستخدم كوقود. مين اللي عمل الطريقه دي؟ فيشر وتروبش. يبقى دول اتنين علماء. يبقى اجابه السؤال لغايه دلوقتي من شرح مسز راشا عرفنا ان في سؤالين، السؤال الاولاني ان منشن وان يوز، والسؤال الثاني رايت ذا رول اوف ذا فولوينج ساينتستس ان ذا فيلد اوف كيمستري، دور العلماء التاليين في علم الكيمياء. طبعا منهجنا زاخر باسامي علماء قد كده، انت بقى لو شاطر اطلع من كل شابتر كل عالم واكتب جنبه عمل ايه بحيث ابقى انا جاهز للسؤال ده. اوكي طيب هتتفرج معايا على الصور. ادي الرايفل، بص معايا كده، دي الرايفل اللي جنبها البايلون، ادي ابراج الكهرباء اللي كنت بكلمك عليها، تحتها النايف، وبعدين الكانون او المدفع. كل دول مصنعين من الايرن. اوكي
نيجي للالمنت نمبر 7 الكوبالت. الكوبالت سيميلر تو ايرون، جيف ريزون. ايه وجه الشبه اللي بين الايرون والكوبالت؟ ايه وجه التشابه اللي بينهم؟ Both can be magnetized and used in making magnets and dry cells in modern cars. الاثنين اقدر احولهم لماجنتس، وفي نفس الوقت بستخدمهم في صناعة dry cells in modern cars. وده وجه الشبه بينهم. خلاص، يبقى لو سألني ايه وجه الشبه بين الايرون والكوبالت انا قلته خلاص. اليوزز، بص بقى معي. الكوبالت has 12 radioactive isotopes. استنوا بقى معايا كده، لنا يعني هنا هنقف شوية. ايه اللي هنقف فيه؟ الاول كده بشويش isotopes، وبعدين radioactive، وبعدين 12. isotopes يعني ايه؟ يعني same element with different shapes according to different mass number. يعني هو نفس element بس ليه different mass numbers، ليه اوزان مختلفة. انا بشبهها بايه ولادي؟ اخوات توائم، شكل بعض تابيكال، بس واحد تخين واحد رفيع. هنا بنسميهم دول ايزوتوبس. يبقى الايزوتوبس the same element with different atomic masses، باوزان او different mass number. يبقى the same element with different mass number. ايه سبب اختلاف الماس نمبر؟ النمبر اوف نيوترونز، عدد النيوترونز اللي جوه النيوكليوس هو اللي بيختلف، فهو اللي بيخلق الاختلاف اللي بين الايزوتوبس. احنا بنقول ان الكوبالت اللي هو الاتوميك نمبر بتاعه 27 عنده 12 راديو اكتيف ايزوتوبس، 12 اخ شبه بعض مختلفين في الوزن، بس كمان ايه؟ راديو اكتيف، مشعين. منهم يعني احنا عندنا كوبالت 57، كوبالت 58، كوبالت 59. الرقم اللي بذكره ده الوزن، عشان كده انا قلت لك لما تكتب، لما تنطق قدام حد عشان تبقى طالب فاهم، ولما تخش الجامعه كده يبقى انت اتعلمت تعليم كويس في الهاي سكول، انه لما بنطق الاليمنت وجنبه رقم، الرقم ده الماس نمبر اللي هو وزنه او عدد البروتونز والنيوترونز تجاوزا يعني. وبناء عليه انا لما بقول كوبالت 60 يبقى انا اقصد ان الكوبالت الاخ اللي وزنه 60 ده بيطلع جاما ريز، ده بيطلع جاما ريز، بيمت جاما ريز. الجاما ريز دي ايه ميزتها؟ بتعمل ايه؟ الحقيقه ليها ثلاث استخدامات. اول استخدام ليها في الفود بريزرفنج، في مصانع الاكل الكبيره اللي هم اللحوم يعني، نوع من انواع التاكد ان اللحمه 100% نظيفه، بيعدوها على جاما ريز، على كوبال 60 مطلع جاما ريز تو كيل ذا مايكروبس، عشان يقتل كل الميكروبات اللي في اللحمه، فيضمن ان اللحمه دي نظيفه جدا خلاص. يعني مش بس الغسيل، لا ده كمان قتلنا الميكروبس اللي فيها بالجاما ريز. ادي اول استخدام للجاما ريز اللي طالع من الكوبال 60، واحد من ال 12 راديو اكتيف ايزوتوبس. الاستخدام الثاني يوزد ان كواليتي كنترول، مراقبه الجوده. تصوروا معايا كده، احنا عندنا مصنع بينتج غسالات، الغساله متقفله، المفروض خلاص اتقفلت، تصنع كل حاجتها اللي جواها اتركبت واتقفلت. المفروض ان الغساله بتبقى انواعها كالتالي، يا اما فئه تصدير، يا فئه بنقول عليها درجه اولى، يا درجه تانية. هيعرف منين الراجل بتاع كواليتي كنترول، مراقب الجوده، لو ما بنسميه مهندس مراقب جوده، هيعرف منين؟ بيعمل لها اشعه، زي ما احنا بيتعمل لنا كده اشعه صدر بالاكس راي، هو بيعمل لها اشعه بالجاما ريز. لو في اي ليكج، تسريب، بريكنج، بروكن بارت، ويلدنج، يعني افترض ان في حاجه حصل لها لحام جوه اثناء التصنيع، هي مش هيرميها، هي هتاخد تصنيف فئه، يعني يا تصدير يا درجه اولى يا درجه تانيه، كل حاجه ليها سعرها. فهو الكواليتي كنترولر انجينيرنج هو اللي بيقول في مراقبه الجوده ده يخرج بفئه كام. اوكي، بعد نظام الاشعه اللي عمله الجاما ريز اللي اتعملت للماشين دي، فاحنا كاتبين كواليتي كنترول ليه؟ because it discovers the position of leakage and welding joints، بتكتشف الجاما ريز لو في اماكن لحامات او تسريب. اوكي، فبالتالي يقدر يصنف الغساله دي نوعها ايه، او يعني فئتها ايه. طيب in medicine to discover tumors and treating them، شفى وعافى الله كل مرضانا. من ضمن الأشعة لما بنكون شاكين إن المريض ده عنده تيومر، ورم، بنعمل له أشعة بالجاما ريز بتكتشف الورم. في أنواع أورام can be treated by the gamma rays، ممكن تتعالج بالجاما ريز. طيب
النيكل 28 its uses industry of free chargeable nickel cadmium battery. البطاريات النيكل كادميوم غالبا هي بطاريات الكاميرا، الكاميرات اللي هي البطاريات اللي بتتشحن، البطاريات دي بتبقى معموله من النيكل كادميوم. طيب ستيل نيكل الوي، انا شايفه حد من ولادي الجمال اللي متابع، يا مس رشا تقصدي فيرو نيكل او ايرن نيكل الوي، which is hard resist corrosion and acids. الحته دي هنقف عندها ايه هي. انا بقول ان الستيل نيكل الوي resist acids، بتقاوم الاسيدز. يعني انا ممكن يجي لي ساينتفك تيرم يقول لي ايه element، لما يجي يقول لي هنا ساينتفك تيرم، شوف بقى دي الاسئله اللي بنقول المعتمد على طالب فاهم مش حافظ. element is used in handling acids، في تناول الاسيدز، يعني احط فيه اسيدز وانا مطمن مش هيحصل حاجه، مش هيحصل رياكشن. مين الاليمنت ده؟ قلنا النيكل. ايه الالوي بتاعته اللي بتتعمل كده؟ نيكل ايرن الوي، فيوزد ان هاندلنج اسيدز، في تناول الاسيدز النيكل. ليه؟ عشان هو بيريزيست الايفكت اوف اسيدز، ما بيتفاعلش مع الاسيدز، بيقاوم تاثير الاسيدز. اوكي، يبقى انت كده ممكن هو يغير لك في صيغه السؤال، اعتمد مش هجيب لك الجمله زي ما هي في الكتاب عشان يعتمد يشوف مين حافظ ومين فاهم. نيكل كروميوم الوي used in making heating coils and electric furnaces. النيكل كروميوم الوي اللي هي اسلاك اللي بتتعمل منها ملفات الافران الكهربيه والهيتنج كويلز، سواء في مكوى سواء في اي حاجه. طيب give reason ليه؟ because it resists corrosion even if it is red hot، بيقاوم الصدى حتى لو كان سخن محمر. اوكي، طيب المعلومه اللي جايه ان انا بستخدم النيكل to coat other metals، ليه؟ to protect them from oxidation corrosion and give it better appearance، اللي احنا حافظينها shiny resistant shiny corrosion resistant coating، shiny corrosion resistant coating، طبقة لامعة مقاومة للصدى. آخر استخدام divided nickel used in oil hydrogenation. يعني إيه الحتة دي؟ إحنا هنا لينا فيها وقف عايزين نشرحها. حضرتك الأويل اللي هو زي البلانت أويل، الزيوت النباتية اللي بنستعملها كلنا في بيوتنا، الأوليف أويل زيت الزيتون، أو الكورن أويل زيت الذرة أو الميز أويل، يعني كل الانواع الزيوت النباتيه اللي بنستخدمها في الطهي في بيوتنا، لو عدى عليه هيدروجين في وجود النيكل او الديفايدد نيكل اس كاتاليست، بيتحول الى ارتفيشال فات، سمنه صناعي مش السمنه الطبيعي. طبعا عارفين ان الفكره دي تم استحداثها في الحرب العالميه الثانيه عشان يعرفوا ياكلوا، كان كيميائي شاب هو اللي اخترع انه يحول الزيت الى سمنه. طب ايه الفكره في كده يا مس رشا؟ الفكره انه الزيت لما بيتحول لسمنه الفوليوم بتاعه بيزيد ووزنه بيزيد، يعني هنتصور ان لتر زيت او كيلو زيت بيتحول ل 2 كيلو سمنه، معنى كده ان هيقعد الديوريشن بتاعه وقت طويل، فطبعا هيستخدم في انه ياكل جنود اكتر، فكان تم الاكتشاف ده في الحرب العالميه الثانيه. ده بالنسبه لاستخدامات النيكل. طيب نيجي بعد كده الكوبر. It has ancient history. طبعا من اقدم العناصر اللي تم او الميتلز المعادن اللي تم اكتشافها في الدنيا كان الكوبر. الكوبر اكتشفوه في الاول، عشان كده عندنا حاجه في التاريخ اسمها العصر النحاسي اللي هو كان تم اكتشاف النحاس فيه. Being the first metal used طبعا في الميكينج اوف ذا pots الاواني. طيب اليوزز بتاعته used in electric cables and coins alloy. ليه بستخدمه في الالكتريك كيبل؟ because it has high electric conductivity، عنده قدره عاليه على توصيل الكهرباء. اوكي، طيب نيجي بعد كده its alloy with tin known as bronze alloy. الالوي بتاعته مع التين اسمها البرونز الوي، اللي هي لما يقول لك حد خد البرونز ميدال، الميداليه البرونزيه. هنا هوقف سن افهمك حاجه. اولا التين بلس كوبر which is alloy، لان ده مش رياكشن، بيديني
برونز الوي، وده مش رياكشن، this is mixing، خلط. اوكي طيب التين رمزه ايه؟ اس ان. الكوبر سي يو، ده اداني البرونز الوي. قدام شويه في اخر الشابتر هناخد حاجه اسمها براس الوي، هي عباره عن حد مع الكوبر. مين بقى الحد؟ زنك. هوريك حاجه عشان تبقى فاكر بيهم براس الوي، عشان تبقى فاكر بيهم الالويز دي ما تنسهاش. لاحظ ان التين كرمز اوله اس، اداني برونز اخره زد. هنا الزنك اوله زد، انتهى بالبراس اخره اس الوي. الحاجات دي بتفكرك وانت بتذاكر، اوكي؟ فتبقى فاكر ان دي مع دي ودي مع دي عشان ما تتلخبطش، اوكي؟ طيب نرجع بقى لللابتوب مع بعض. From its famous compounds, copper 2 sulfate used as insecticide and antifungus in water purification process. في عملية تنقية المية بنضيف الكوبر 2 سلفيت. فيلينج سولوشن، طبعا زمايلنا في البيولوجي اكتر ناس بيستخدموه، هو واحد من الكوبر كومباوندز. يوز تو ديتكت جلوكوز شوجر سينس اتس كلر تشينج فروم بلو تو اورنج. خد بالك من الالوانات، احنا قلنا ايه الالوانات نراجعها مع بعض كده. قلنا البوتاسيوم دايكروميت، بص معايا كده، قلنا هو اوكسيدايزنج ايجنت، لما بيحصل له عمليه ريدكشن بيتحول من اللون الاورنج للون الجرين. قلنا المعلومه دي. المعلومه الثانيه البوتاسيوم بيرمنجانيت، ده برضو اوكسيدايزنج ايجنت، لونه ايه؟ قلنا بيربل، اتفرجنا على صوره ليه. لما بتحصل له عمليه ريدكشن بيبقى كلرلس. جينا دلوقتي انا عندي فيهلينج سولوشن، انا ما قلتش انه اوكسيدايزنج ايج، قلت ده واحد من الكوبر كومباوند، بستخدمه تو ديتكت جلوكوز. تو ديتكت جلوكوز بمعنى ان بريزنس اوف جلوكوز هيتحول اللون بتاعي فروم بلو تو اورنج. يبقى انا بطلع دي اللي اسمها مذاكره، ان انا اطلع المعلومات على جنب لنفسي عشان افتكرها، مش اقعد اقرا قرايه مجلات، ما ينفعش الكيمستري ما بتتذاكرش كده، اوكي؟ طيب كده بالنسبه لنا الكوبر خلص، بنوصل لاخر ترانزيشن اليمنت معانا الزنك. الزنك اليوزز بتاعته used in other metals galvanization to protect them from rusting. يعني بقى other metal galvanization؟ بص بقى يا سيدي، ادي ايرن رود، لو انا هعمل له كوتنج بزنك سواء في صوره بلوك او ان انا احطه في مولتن زنك، ف this is the layer of zinc. اللاير اوف زنك دي عندها قدره ان هي نفسها يحصل لها اوكسيديشن فتحمي الايرن من عمليه الاوكسيديشن اللي هي الرست. بمعنى لو انا عندي كوبري، الكوبري ده immersed in water، العمدان بتاعته مغموسه في الميه. الميه دلوقتي حاسه بالايرن ولا بالزنك؟ حاسه بالزنك، فالزنك هيصدي لكن الايرن مش هيصدي. طب هو احنا كده استفدنا ايه يا مس رشا؟ استفدنا ان انا حميت الايرن من الصدى، ومع الوقت انا بعمل احلال وتجديد للزنك، يعني بحط زنك تاني على طول عشان افضل حاميه الايرن من الرست، ودي بنسميها الجالفنايزيشن. والحقيقه احنا هناخدها ان ديتيلز ان شاء الله في شابتر 4. خلاص دي بقى this is called galvanization، اللي هي coating iron with zinc to protect it from rusting. طيب from its famous compound zinc oxide used in paints rubber and cosmetics industry. اخر حاجه zinc sulfide used in phosphoric paints and x-ray screen، في شاشات الاكس-راي والفوسفوريك paints. قبل ما ادخل في النقطه الجديده بفكرك بحاجه، الالكترونيك كونفيجريشن. هتفتكر بص كده كروميوم والكوبر عاملاهم بهايلايتد او ببولدد عشان افكرك ان احنا ان دول ليهم اد الكترونيك كونفيجريشن. طيب ده هينقلنا، بص معايا كده على الداتا شو
ان انا اناقش نقطه موجوده، يعني نقطه مهمه في الترانزيشن اليمنتس اللي هي الاوكسيديشن ستيتس اوف ترانزيشن اليمنتس elements. يعني ايه الاوكسيديشن ستيت؟ يعني بيلوز كام الكترون، هم كلهم ميتال فبيعمل يحصل لهم لوزنج. طيب ركز بقى معايا كده لو سمحت بشويش. اولا علينا ان نتنبه ان عمليه اللوزنج قلنا بتتم من الفور اس الاول وبعدين 3 دي. ليه الفور اس الاول؟ عشان هو السب ليفل اوف ذا هايست كوانتم نمبر، فهو اللوزنج بيتم من الهايست كوانتم نمبر. اوكي طيب مين الترانزيشن اليمنتس اللي عندي بالترتيب كده؟ عندي سكانديوم، عندي تيتانيوم، فانيديوم، كروميوم، منجنيز، ايرون، كوبالت، نيكل، كوبر، زنك. الاتوميك نمبرز بتاعتهم بشويش كده معايا 21 2 3 4 5 6 7 8 9 30. عايزاك بقى تكتشف معايا حاجه كده بشويش. اولا الترانزيشن اليمنتس كاركترايزد باي هافينج سيفرال اوكسيديشن ستيتس، يعني كل اليمنت ليه اكتر من اوكسيديشن ستيت، على عكس الريبريزنتيف اليمنتس اللي عندهم 1 اوكسيديشن ستيت. يعني ايه عنده سيفرال اوكسيديشن ستيت؟ يعني عنده بوزيتيف 2 بوزيتيف 3 بوزيتيف 4 وان سو اون، بيلوز ممكن اتنين بس، ممكن يلوز ثلاثة الكترون، ممكن يلوز اربعة الكترون and so on. وبناء عليه المعلومة رقم واحد ان all of them has oxidation state positive 2. كلهم عندهم oxidation state اسمها positive 2 ما عدا مين؟ انا ما كتبتوش اهو، الزنك الاسكاندي ما عندوش positive 2 الاسكاندي اهو ما عندوش. ليه؟ جيف ريزون. هشيل الورقه دي واشرح جيف ريزون في ورقه تانية وارجع اقول لك انا ليه عملت كده. الاسكانديوم هو اصلا لما بنيجي نوزعه يبقى اول جيف ريزون اهو سكانديوم هاز نو بوزيتيف 2 اوكسيديشن ستيت، ما عندوش بوزيتيف 2 اوكسيديشن ستيت. ليه؟ الاجابه هعمل له الاول الكترونيك كونفيجريشن. الالكترونيك كونفيجريشن قلنا ارجون 4s2 3d1، فهو لو هيعمل لوز اولا هيبدا اللوز منين؟ قلنا اللوز هيبدا من الاس وبعدين الدي، فهيخليها 4s0 3d0، فلوزينج 3 الكترون ميك ذا اتوم مور، يبقى ادي الاسكانديوم بوزيتيف 3 مور ستيبل، اكثر استقرارا من لما يلوز اما يخليها 3D1 او 4S0 3D1. فعشان كده مفيش حاجه بيخرج ال1 ده كمان وبيتحول الى مور ستيبل ايون. اوكي طيب دي المعلومه الاولانيه. المعلومه الثانيه ان المنجنيز اللي فيهم عنده يعني لغايه بوزيتيف 7 اكتر واحد بيلوز، فاللي بعد كده بوزيتيف 3 بوزيتيف 4 بوزيتيف 5 بوزيتيف 6 بوزيتيف 7. الاسكانديوم خلي بالك بقى احنا قلنا ايه؟ ان الاسكانديوم عنده بوزيتيف 3. طيب ما تنساش ان ده في جروب قلنا 3 بي، جروب 4 بي، 5 بي، 6 بي، 7 بي، الثلاثه دول قلنا 8، 1 بي، 2 بي. من الاسكانديوم لغايه المنجنيز الاكسديشن ستيت انكريز، ومن المنجنيز لغاية الزنك الاكسيديشن ستيت ديكريز. ازاي؟ لو انا عملت هنا سطور كده، خلي بالك انا كده مش عايزاك تبقى حافظ، تبقى فاهم، عشان تبقى فاهم انت بتكتب ايه في الاكسيديشن ستيتس. اولا احنا قلنا انه الاسكانديوم بادئ من بوزيتيف 3، التيتانيوم اكيد هينتهي عند بوزيتيف 4، الفانيديوم اكيد هينتهي عند بوزيتيف 5، الكروميوم اكيد هينتهي عند بوزيتيف 6، يبقى الان بتوين فيلد بملاه. انا كده حفظت الاكسيديشن ستيتس من غير ما احفظهم، انا فاهم انا بكتب ايه اهي. بعد كده بيقل
فيبقى انا عندي ده positive 6، اللي بعده positive 5 positive 4 positive 3 positive 2، يبقى هنا 5 4 3 4 3 3 بس. يبقى انا حفظت الاكسديشن ستيتس، انا فهمتهم ان كلهم عندهم positive 2 ما عدا الاسكانديوم. اكتر واحد في الاكسديشن ستيت المنجنيز بيوصل ل positive 7، اللي بيزيد من positive 3 لغايه positive 7 اللي هو من الاسكانديوم لغايه المنجنيز وبعد كده بيقل. السؤال بقى give reason، قلنا الرقم 2 احنا اتفقنا ان هنا في مجموعه اسئله بتتقال give reason scandium has no positive 2 oxidation state، وقلنا الاجابه بتاعتها. السؤال الثاني ليه الترانزيشن elements have variable oxidation state؟ transition elements have variable oxidation state because they lose electrons from 4s and 3d in sequence since they are close in energy. هو بيلوز من مكانين، بينما representative elements بيلوزوا من مكان واحد، هو بيلوز من ال 4s ومن 3d in sequence بالتتابع. فتخيل كده ال s فيه 2 وال d فيه لغايه 10، فبيقدر يلوز من ده وده. يعني ان شاء الله باذن الله النكست سيشنز هكمل معاكم، يعني باذن الله هنكمل على قصه الاكسديشن ستيتس دي، فنفهم. يعني احنا في الرسمه اللي انا كنت رسمها لك على الداتا شو، انا قايله لك كده قلت لك ليه بيزيدوا وليه بيقلوا. لاحظ بقى حاجه مهمه، انه هنا جروب 3 3 4 4، يبقى عمر ما كان الاكسديشن ستيت بتكسيد الجروب نمبر اكسبت في جروب 1 بي، دي خلي بالك 3 1، يبقى دايما الاكسديشن ستيت كانت بتبقى قد او اقل من الجروب نمبر اكسبت ما عدا جروب 1 بي اللي هي بنسميها كوينج جروب. ان شاء الله الحلقات الجايه هشرح لك ليه الكلام ده حصل، وهنكمل مع بعض. يعني I hope so ان انتوا all of you get understand our lesson for today. Wait for me ان شاء الله for the next session. سلام عليكم ورحمه الله وبركاته.